جيلاني جنهن جي زبان ۾ الله تعالي اهو پاور رکيو هو جيڪو زبان مان فرمائيندا ها اونئين ٿي ويندو هو. منهنجي لڄپال جي دربار ۾ هڪڙو همراهه پنهنجي دوست کي وٺي آيو. منهنجي لڄپال جي دربار ۾ آيا، اچي عرض ڪيو سهڻا هي منهنجو دوست آ، ان کي پڪوڙن جو ننڍڙو دڪان آ، لاڙڪاڻي جي اندر، او سهڻا مسڪين آ، هي 13 لکن ۾ قرضي آ، خودڪشي پيو ڪري ته ايتري آمدني ڪونهي، ايتري ملڪيت به ڪونهي، مان قرض ڪٿان لاهيندم، خودڪشي پيو ڪري، مون چيومانس يار ديس ۾ هڪڙو دستگير جو ٻچو ٿو رهي جنهن جو نالو مرشد محمد عاشق علي شاهه جيلاني. جيڪڏهن ان دستگير جي ٻچڙي وٽ تون پهتين، منهنجو عقيدو آ ان لڄپال رب جي دربار ۾ هٿ کنيا، رب تنهنجا ٻڏل ٻيڙا تاري ڇڏيندو. او سهڻا! مان وٺي آيو آهيانس، هتي پهچائڻ اسان جو ڪم آ، اڳتي سنڀالڻ اوهان جو ڪم آ. منهنجي لڄپال نياڻي ابا، اڄ ويهار ان کي، اڄ ان کي سيٺ ڪيون ٿا. ان کي ويهار، اڄ ان کي سيٺ ڪيون ٿا. منهنجي لڄپال فرمايو، ابا وضو ڪيو، مان محبوب جي ٻچڙي سان گڏجي نماز پڙهو. نماز پڙهي آيا. منهنجي لڄپال انهن کي ويهاري ڪري پاڻ مراقبي ۾ تعويذ لکڻ فرمايائون. چادر مبارڪ هڻي ڪري پاڻ تعويذ لکي ڪري پاڻ فرمايا، ابا هي وڃ دڪان جي دخل جي خاني ۾ رک، رب تنهنجا ٻيڙا پار فرمائي. بس اهو ويو منهنجي رهبر جو تعويذ. پاڻ فرمايائون، ڪنهن کي ڏيکارجان نه، تعويذ کولجان به نه. منهنجي لڄپال مرشد تعويذ ڏنو، ڪامل وليء جي هٿڙن جو تعويذ به تعويذ آهي. ڇو جو جيڪو تعويذ توهان ڏسندا آهيو، جيڪو ياسين شريف وارو مرشد جي ٻچن جي در تان ملندو آهي، اهو منهنجي لڄپال جي هٿڙن جو لکيل آهي. او ان تعويذ جي به ڪرامت آهي. او اهو تعويذ پهچندو وڃي، ڪهڙو به بيمار هجي ان کي شفا ملي پوندي آ. بس منهنجي رهبر جو مريد آ حاجي محمد امتياز ڪراچيء وارو، اسان جي مدرسي جي ڀرسان رهندو آ. ان چيو سائين اهو اردو هو، چي مين ني عرض ڪيا سائين ڪو، سائين ميري بهن هي ان ڪو سر ۾ درد هي مهرباني ڪرو. تعويذ عطا فرماؤ، ميري لڄپال ني تعويذ عطا فرمايا. ڪيا ڪهتا هي حاجي امتياز، سائين ني تعويذ مجهي ديا، مين ني اپني بهن تڪ وو تعويذ پهنچايا نهين، تعويذ ميري هاٿ ۾ آيا، ان ڪي سر ڪا درد ختم هو گيا. قربان منهنجي لڄپال مرشد محمد عاشق علي شاهه جيلاني جي مقام تان ان جي تعويذ جون لکين ڪرامتون انهن تعويذن جون. اهي تعويذ بلا علاج وٽ وڃي پهچي ته اهو علاج وارو بنجي وڃي. ڪينسر وارو بيمار ڪهڙو به بيمار هجي منهنجي لڄپال جو تعويذ پهچندو وڃي ان جو ٻيڙو پار ٿيندو وڃي. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو چئو. اڃا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. ان کي منهنجي لڄپال تعويذ ڏنو، دڪان جي دخل جي خاني ۾ وڃي رک. اتي ويو پيارا دوستو دڪان جي دخل جي خاني ۾ تعويذ رکندو ويو برڪت شروع. ماڻهن جون قطارون لڳي ويون. هڪڙي سال جي اندر ان جو قرض لهي ويو. ٻئي سال ۾ ان ڀلو بنگلو ورتو. ٽئين سال ۾ ان ڀلي ڪار ورتي. سڀ دڪاندار ڦري آيا، يار ڪمال آ، تون وڃين ٿو اڳتي ٿيندو، اسان جي جيڪو آ ته روزيء ۾ وڃي ٿي گهٽتائي ٿيندي، ڳالهه ڇا آهي؟ ان چيو ته يار هن مرشد عاشق علي شاهه هن کي تعويذ ڏنو هو، هن کي سڀ برڪتون ان ڪامل مرشد جي تعويذ جون آهن. مرشد جي تعويذ جون برڪتون. سڀ دڪاندار ڦري آيا، ادا مهرباني ڪر جيڪو مرشد تعويذ ڏنو ٿي اسان کي ڏي، فوٽو ڪاپي ڪرايون، اسان به رکون، اسان کي به برڪت ٿئي. ادا مون کي ته مرشد منع فرمائي پر اوهان کي الائي ڪنهن ٻڌايو. تعويذ ڪڍي ڪري هن دخل مان ڏئي ڪري ان دڪاندار جيڪو دوست هو ڀر وارو ان کي تعويذ ڏنئي. تعويذ هٿ ۾ کڻي ان چيو کولي ڏسان ته سهي. او دستگير جا غلام ڪامل مرشد جا هي شان وڻي ته دستگير جو نعرو اڃا تعويذ کولي هيئن جو نهاري. ان تعويذ ۾ لکيل هي آ او دوستو پڪوڙا هن دڪان تان وٺندا. ٻئي هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. ڪامل جي لفظن جو ڪمال سمجهه ۾ اچي ته دل واري رڙ ڪري ڀيڄ ته ان تي لکيل دوستو پڪوڙا هن دڪان تان وٺو. لکيل ته اهو هو وٺڻ وارا به اڏجي ويا. هٿ مٿي کڻي ته ڀيڄ دستگير. منهنجا مرشد محمد عاشق علي شاهه اڄ تنهنجي ٻچن وٽان جيڪو راڙ ڪري سيني جو زور لڳائي دستگير جو نعرو ٻڌائي اڄ انهن جا به قرض برض سڀ دور ڪري ڇڏ. ٻئي هٿ مٿي ڪري ٻئي هٿ مٿي ڪري اڄ ٻيڙو ٻئي هٿ مٿي لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول پنهنجي موبائلن جون لائيٽون ٻاري ڪري هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو ۽ لبيڪ جو نعرو.